panjenengan sadaya santri-santrina ampun internaki almarhum tapi muka-muka ilmuna tetap ia malaki sareng kaula panjenengan sadaya. Amin ya rabbal alamin. Ila hadratin Nabi Mustafa Muhammadin sallallahu alaihi wasallam wa ala alihi wa sahbihi wa ila jami'il awliya wal ulama wa ila jami'a abaina wa ummahatina wa muallimina wa ustadina wa ila jami'il muslimin wal muslimat khususan ila ruhil marhum murabbina wa mursiduna wa ustadina al-maghfurlah ke Haji Abdul Wahid bin Hudaifa wa Nyai Syafi'ah binti ke Haji Mansur wa ila jami'i abaihima wa durriyatihima syu'nillahi lahumul fatiha. A'udzubillahi minasyaitanir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin. Summa assalamu alaikum warahmatullahi wabarakatuh. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. أستغفر الله لي ولوالدي من كل ذنب وأتوب إليه. أستغفر الله لي ولوالدي من كل ذنب وأتوب إليه.
لا إله إلا
Yeah.
برحمتك يا أرحم الراحمين الذين Amen.
سلام الله على المهدي Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Wassalatu wassalamu ala asyrafil anbiya'i wal mursalin sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa sahbihi ajma'in. Amma ba'du. Hadrat al-Qurama wal-Futola, para masyayikh, para kiai, khususnya majlis keluarga Pondok Pesantren Darul Ulum, serta majlis pembina penasihat hikmat Hadratu Syekh Kiai Haji Subaidi Muhammad, Hadratu Syekh Kiai Haji Syafiuddin Abdul Wahid, Hadratu Syekh Kiai Haji Ahmad Ja'far Abdul Wahid, sesama petinggi ulama hormatin, pejabat pemerintah Kabupaten Sampang yang hadir pada malam hari ini, utamanya kepolisian dan TNI yang kami hormati, pengurus PJNU Sampang yang kami hormati, para imam khawajagan Naksabandia Kersumpal dari berbagai kabupaten dan pengurus sitkon baik pusat maupun pengurus sitkon cabang dan pengurus sitkon ranting yang juga kami hormati, Ikatan Silaturahim Alumni Pondok Pesantren Darul Ulum Kesempal sebutan kalau hormati, jamaah sitkon dan para hadirin wal hadirat rahimakumullah. Pertama-tama ngirang kita tingkatkan dengan rasa syukur kehadirat Allah Subhanahu wa taala, di mana pada kesempatan kali ini kita bersama bisa bermuajah dalam rangka khol masyayikh Tariqat Naqsabandiyah Ahmadiyah Madhariyah, khususnya khol murabbi ruhina Sayyidina Abdul Wahid Hudaifa, Sayyidina Nyai Hajar
Syafi'ah Mansur, Nyai Haji Salim Abdul Wahid, Ki Haji Ahmad Mudhar Sahib Ishak, dan Lora Muhammad Bahauddin Ya'ul Haq bin Ahmad Mudhar Syahid Ishak. Mudah-mudahan pertemuan kali ini kita bersama senantiasa mendapat ridha dari Allah Subhanahu wa taala. Amin ya mujibas sa'i. Salawatullah wa salamuhu mantarbuka tetap terlimpah curahkan ke baginda Rasul Muhammad bin Abdullah sallallahu alaihi wasallam dengan siwat Allahumma shalli ala Muhammad, tentunya dengan harapan kita bersama mendapat syafaat beliau. Amin ya rabbal alamin. Hadirin para masyayikh rahimakumullah, adapun acara yang insyaallah akan terselenggara pada kesempatan kali ini, pertama tentunya pembukaan dengan suratul Fatihah. Acara yang kedua pembacaan tahlil bersama, dan diteruskan dengan sambutan sekaligus doa. Setelah salat berjamaah Isya dilanjutkan dengan mubayaah. Untuk menyingkat waktu, mari kita masuki acara yang pertama, yaitu pembukaan dengan suratul Fatihah. Hal ini mohon berkenan kepada yang terhormat Kyai Haji Zubaidi Muhammad. Waktu dipersilakan. وجميع ملائكته المقربين صلى الله وسلم عليه اجمعين على الفاتحه. ثم الى جميع اصحاب رسول الله صلى الله عليه وسلم خصوصا الى سيدنا ابي بكر الصديق وسيدنا عمر بن الخطاب وسيدنا عثمان بن عفان وسيدنا علي بن ابي طالب وسيدنا سلمان الفارسي رضي الله عنهم اجمعين. ثم إلى أروه جميع أولياء الصالحين خصوصا إلى سيدنا قاسم بن محمد بن أبي بكر الصديق وسيدنا جعفر الصديق وسيدنا أبي يزيد البسطامي وسيدنا أبي الحسن الفرقاني وسيدنا أبي يزيد الحرمتي وسيدنا أبي يعقوب قسم الهمداني رضي الله تعالى عنهم. الفاتحة. ثم إلى أرواح مشايخ سلسلة الطرق العالية خصوصا النقشبندية والقادرية والكبروية والسهروردية والجستية والشاذلية قدس الله أسرارهم العالية رضوان الله تعالى عليهم أجمعين. الفاتحة. إياك نعبد ثم إلى أرواح سيدنا عبد الهالك الأبدواني وسيدنا عارف الريوكري وسيدنا محمود الإنجيل الهانوي وسيدنا علي الرامتني وسيدنا باب السماسي وسيدنا سيد أمير كلالة وسيدنا محمد بهاء الدين ساهل النقشبندي وسيدنا علاء الدين الأبطال وسيدنا يعقوب الجوهري وسيدنا عبيد الله الأحرار وسيدنا محمد زاهد وسيدنا درويش محمد وسيدنا حوجك الإنكنكي وسيدنا محمد باكي بالله وسيدنا أحمد الفاروق السهرندي
wa Sayyidina Ahmad Masum al-Ahmadi wa Sayyidina Saifuddin al-Ahmadi wa Sayyidina Nur Muhammad al-Badawuni wa Sayyidina Mudhai Shahid wa Sayyidina Abdullah al-Dahlawi wa Sayyidina Abi Sa'id al-Ahmadi wa Sayyidina Ahmad Sa'id al-Ahmadi wa Sayyidina Ahmad Mudhai al-Ahmadi wa Sayyidina Abdul Hamid al-Dawstani wa Sayyidina Sayyid Muhammad Saleh al-Jawi al-Makki al-Mudhari رضوان الله تعالى عليهم اجمعين. الفاتحه. اعوذ بالله من الشيطان الرجيم. اياك نعبد واياك نستعين. اياك نعبد واياك نستعين. ثم الى روح سيدنا عبد العظيم المدوري المطهري سيدنا محمد صالح المدوري المطهري وسيدنا احمد الجولي المدوري المطهري وسيدنا حسن بسوني المدوري المطهري وسيدنا زين العابدين المدوري المطهري وسيدنا احمد صبراوي المدوري المطهري وسيدنا احمد سراج الدين المدوري المطهري وسيدنا احمد حذيفه المدوري المطهري وسيدنا علي وفاء المدوري المطهري وسيدنا عبد الواحد ابن سيدنا احمد حذيفه المدوري المطهري وسيدنا سعد الدين ابن سيدنا احمد حذيفة المدوري المطهري وسيدتنا عائشة المدورية المطهرية وسيدتنا طبيبة بنت سيدنا احمد حذيفة المدورية المطهرية وسيدتنا صفية بنت كيا حجي منصور المدورية المطهرية رضوان الله تعالى عليهم اجمعين. الفاتحة. ثم إلى أرواح كيا بن رحمة ابن هايبين وناي رحبية وكيا حجي حافظ ابن سيدنا حذيفة ناي سليمة بنت سيدنا عبد الواحد كيا أحمد مطهري شهيد ابن إسحاق لورا محمد بهاء الدين ديا الحق ابن مطهري شهيد إسحاق. ثم إلى أرواح جميع المرحومين والمرحومات من إخواننا وأخواتنا في طريقة النقشبند الأحمدين مطهرين مطهرية إلى أولى جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات كافة من مشارق الأرض إلى مغاربها برها وبحرها. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صراط الذين وخصوصا كستاذن المرحومين المرحومات dari keluarga Nasi Nyompeng, saya Arab Matrir, tenaga, sari pemikiran, kampu suksesa khalakbar, masyaih, tarikatun naksabadiyah, semoga sarang Allah subhanahu wa ta'ala, kisah orang satunya tuh sana, torpaki iba polong asana para masyaih, tarikatun naksabadiyah, amin. Al-Fatiha. Ar-Rahmanir-Rahim. Pembacaan tahlil hal kadito ia turade sesungguhnya hadratu syekh ke Haji Ja'far Abdul Wahid waktu ka atur. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad. Allahus samad. Lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق
ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. الله أكبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا